السلام عليكم، كنتمنى تكونوا بخير وعلى خير وفي احسن حال. اليوم جيت نشارك معكم الجولة ديالي في مدينة طنجة، عروسة الشمال. كنتمنى ان المحتوى ديال هذا الفيديو يكون مفيد لكم، وكان كومون دير جو بروفيت دو سيت فيديو باش نشكركم بزاف على التعاليق اللي خليتو لي ولي غوميرسيمون بالنسبه لا فيديو ديال لا ترافيرسي qui a eu beaucoup de vues. donc كنتمنى ان المحتوى ديال القناه يبقى مفيد لكم. وإلا عندكم شي اسئله او لا بغيتوني ندير معكم شي لايف فما تبخلوش عليا بدي كومونتير، خليو لي كومونتير ورانا كنشوف جميع لي كومونتير ديالكم وكنحاول ما امكن نجاوب على جميع الاسئله. فا encore une fois شكرا على لي كومونتير اللي خليتو، على لي غوميرسيمون اللي خليتو. ففعلا يعني الغرض ديالي الاول والاخير من هاد لاشين هو ندير محتوى يكون مفيد، ونقرب لكم يعني معلومات اللي انا شخصيا كنت كنتمنى اني نلقاها، كو سوسوا بالنسبه لا ترافيرسي وكو سوسوا بالنسبه للتنقل في المغرب او جميع المواقع او المواضيع يعني كي داكtualité. فا encore une fois merci beaucoup. دونك هنايا جينا لا بلاج ديال اشقار، احدى الشواطئ ديال مدينه طنجة اللي معروفه يعني مشهوره. فهي شاطئ نقي بزاف، انتما كما كتشوفوا لو سابل ديالو ما شاء الله غزال. و احنا النهار اللي جينا كانت واحد الموجه ديال الحراره، فصراحه كان وقت مناسب جدا باش الواحد يجي للبحر يتبرد مع راسو. فكنتمنى انكم تزوروا هاد المدينه وتزوروا الشواطئ العديده ديالها. ولا كنتو جايين لطنجة فكنتمنى انكم تجيبوا معكم شويه د الوقت، لان فعلا مدينه كبيره وعطى الله ما يتشاف فيها. يعني كاين بزاف ديال الشواطئ، كاين بزاف ديال المآثر التاريخيه اللي كتستحق المشاهده. كاين لا فيل المام يعني المدينه لداخل، فهي كاين المدينه القديمه وكاين لو سونتر فيل مودرن. يعني كاين بزاف د الحوايج اللي في صراحه كيستحقوا المشاهده. فحنايا مع الاسف ما كانش عندنا الوقت بزاف، العطله قصيره. ان الباطو ديال الروتور ما لقيناش الباطو في شي تاريخ اللي هو يعني بحال 28 او لا، يعني اللي غيخلي لنا الوقت قدامنا. فاحنا ما جبناش الوقت بزاف، واخا الكونجي ديالنا مازال فيه الوقت. ولكن على حسب الباطويات كما كتعرفوا راه ما كاينش الروتور في هذاك الوقت ديال 28 27 26 هذاك الاسبوع الاخير ديال اوت، فما كاينش بلايص. واخا بغيت نبدل الروتور ما كاينش بلايص. دونك غادي ندخلوا ان شاء الله بحالتنا. يعني واخا باقا تكون باقا لنا اسبوع في العطله غادي نضطروا نمشيو لان الروتور ديالنا عندنا بكري. المهم الا كنتو نتوما عندكم الوقت فجيبوا معكم الوقت باش تسراو في هذه المدينه. راه كاين بزاف د الحوايج ما كاين بزاف د الحوايج اللي خاصهم زياره. اللي بغيت نقول لكم بالنسبه للناس كنأكد عليها، الناس اللي راجعين لفرنسا راه ما تطلبوش ليهم لو تيست بي سي ار الا كانوا دايرين تلقيح. الا كنتو دايرين تلقيح راه ما تطلبوش لكم لو تيست بي سي ار. تنعاودها ونأكد عليها بلا ما تضيعوا فلوسكم، بلا ما تضيعوا وقتكم، بلا ما تزيدوا عليكم لو ستريس. الا كان لو شيما فاكسينال ديالكم كاين يعني vous avez déjà effectué 2 doses ودازت عليهم 14 jours, vous n'avez pas besoin de test PCR pour les gens résidant en France. La France ne demande pas de test PCR pour le retour donc du Maroc vers la France. Donc ce n'est pas la peine de gaspiller votre argent, de vous rajouter un stress supplémentaire. Il n'y a pas besoin de PCR pour le retour. Pour les gens qui ne sont pas vaccinés, la nouveauté c'est que le Maroc comment dire, il y a un communiqué officiel qui dit que les gens qui ne sont pas vaccinés peuvent aller se faire dépister, donc faire le test PCR
gratuitement dans les hôpitaux universitaires. Je vais vous laisser, donc je sais plus si c'est, ouais, c'est en français, c'est écrit en français. Je vais vous laisser des extraits du communiqué sur ma chaîne YouTube. Donc vous pouvez faire le dépistage le test PCR gratuitement pour faciliter votre retour en France. Voilà, donc ça c'est un communiqué officiel qui vient de sortir il n'y a pas longtemps. Et je répète, vous pouvez faire les tests PCR gratuitement dans les centres hospitaliers universitaires. يعني كنعاودها بالعربيه بالنسبه للناس اللي هما ملقحين فما كيحتاجوش تيست بي سي ار، وبالنسبه للناس اللي هما ماشي ملقحين راه خرج واحد البلاغ يعني رسمي، واحد البلاغ رسمي اللي كيقول بان المستشفيات الجامعيه فهي كتقدر دير هادوك لي تيست بي سي ار بالنسبه للمهاجرين اللي باغيين يرجعوا بحالهم يعني بدون مقابل مجانا. فهذه التسهيلات جات الحمد لله من الحكومه، وهذا بلاغ رسمي يعني راه غادي نخلي لكم في القناه ديالي لي زيكستري بلاغ رسمي اللي كيقول بان المهاجرين عندهم الحق يديروا هذاك لو تيست بي سي ار مجانا باش يسهلوا يعني الروتور ديالهم، العوده ديالهم للديار ديالهم. وهادشي اللي بغيت نقول لكم. واش غنقول لكم بالنسبه للتنقل بين المدن فما كاين حتى شي مشكل، حنا الحمد لله راه ما وقفنا حتى شي واحد، واخا عندنا لو شيما فاكسينال ديالنا وكان عندي لو تيست، كان عندي ماشي لو تيست لو باس سانيتير ديالي، فما وقفنا حتى شي حد. ويعني ما تصنتوش اليوتيوبر اللي كيكونوا كيكثروا الهضره ويخلعوا عباد الله، ما كاين حتى شي حاجه من هادشي، راه الحمد لله كلشي كيدوز بخير وعلى خير. بلادنا غزاله الحمد لله، عطا الله ما يتشاف، كاين بزاف د الحوايج، كاين مدن شاطئيه، كاين مآثر، كاين، فما تسمعوش لهادوك الناس اللي كيخلعوكم لا واه غادي يسدوا ما غادي يسدوا، راه ما كاين حتى شي حاجه من هادشي. كاين عاوتاني بلاغ اخر ديال الوزاره اللي كيقول بانه يعني كيطمن جميع المغاربه الخارج بانه ما غاديش يتسدوا الحدود، يعني بحال شحال هادي يعني تيقولوا غادي يسدوا علينا، كاين الناس اللي بداو كيبدلوا لي تيكي ديالهم، فراه ما كاين حتى شي حاجه من هادشي. راه الوزيره خرجت بكومونيكي ودارت ان روبورتاج، انا شفت مقاطع منه، راه بزاف ديال القنوات واليوتيوبر كيداولوا هاد المقاطع اللي شفتهم حتى انا، يعني راه ما كاين حتى شي حاجه. والحمد لله يعني العطلة فهي كدوز بخير وعلى خير. كاين الكونفينمون مع التسعود، فهذا هو لا سول كونترانت، يعني مع التسعود كيبداو يخويو لي بلاج، مع التسعود كيبداو كيكونوا القوات المساعده كومون دير يسيفل باش الناس يطلعوا من لابلاج وكيتساعدوا مع الناس يعني. وعاوتاني الواحد خاصو يحترم، لان نتوما عارفين ان هذا الوباء مازال معنا، فالواحد يتبع الاحتياطات ديالو، يدير الكمامه ديالو لو ماسك كومون دير والتباعد، ويغسل يدو ويستعمل الجل يعني دون فاصون تري فريكونت، وان شاء الله يكون خير. يعني ما كاين حتى شي حاجه، ما كاين حتى شي مشكل، لي فاكونس باس سوبر بيان يعني عاديه، ما كاين حتى شي حاجه. وبالعكس هذا العام يعني مغاربه الخارج فعندهم تسهيلات بزاف كما قلت لكم، وكنشوفوا بزاف ديال الترحيب والحمد لله. يعني اللي فبلادنا امنه وبلادنا غزاله تبارك الله، يعني الناس اللي باقيين ما جاوش فمرحبا بهم في بلادهم، الله يوصلهم على خير، وما عندهم منيش يخافوا وما يبقاوش يتصنتوا بزاف لهذوك لي يوتيوبر اللي كيخلعوا عباد الله، راه ما كاين حتى شي حاجه. يعني مرحبا بهم، العطله كدوز عاديه ما عدا هذاك لو كونفينمون مع التسعود، ولكن الواحد يقدر يمشي لابلاج النهار كامل، عندنا الشمس تبارك الله، الواحد يمشي يتبحر يتسارى يفوج، وفي العشيه يدخل يتجمع مع العائله ديالو ويضحك ويكون هذاك يعني لا كومون دير يعني هذيك لا كونفيفياليتي يفو بروفيتي دو لا فامي اوسي. دونك بالنسبه لي انا ما كاين حتى شي يا ميم جي با ماركي دو كونترانت، باسكو في الليل اصلا الواحد تيبغي يتجمع مع حبابو وكل شيء،
فالعطلة دايزة بخير وعلى خير والحمد لله. دونك هادشي اللي بغيت نقول لكم. بالنسبه للتخوفات الناس اللي متخوفين فانا كنطمنهم ما كاين حتى شي حاجه، وإلا جيتوا لطنجة مرحبا بكم. Il faut prévoir un peu plus de temps, c'est tout. Donc je vais répéter tout ça en français très rapidement. Tout ce que je voulais vous dire à travers cette vidéo, c'est que tout se passe super bien au Maroc, donc il n'y a aucun problème. Donc bienvenue dans votre pays, il n'y a pas de souci, il ne faut pas écouter les youtubeurs qui font peur aux gens et qui disent oui les frontières vont fermer, etc. Il y a un communiqué officiel qui vient de sortir et la ministre vient de rassurer tout le monde, il n'y aura pas de fermeture de frontières, il n'y a aucun problème au Maroc, tout se passe super bien. Bien évidemment, la Covid est toujours là, elle est toujours entre nous, donc il faut garder ses distances, il faut respecter les gestes barrières, garder son masque, se laver les mains fréquemment. Donc tout ce qu'on fait en Europe, finalement, il faut tout simplement ne pas relâcher comment dire, la garde, il faut être vigilant. Et à part ça, tout se passe super bien. Tanger, si vous avez l'occasion de la visiter, prévoyez un peu plus de temps pour regarder, pour pouvoir visiter une bonne partie de cette merveilleuse ville. Il y a des plages magnifiques, très propres. Il y a des coins touristiques à voir absolument. Le centre-ville, il est super agréable. C'est vraiment une ville où il fait bon vivre. Personnellement, je n'ai pas eu beaucoup de temps. Le séjour au Maroc est assez court et j'ai pas mal de choses à faire et à voir et à visiter. Du coup, je n'ai pas pu passer le temps que je voulais dans cette ville. Mais je compte bien y retourner, Inch'Allah, prochainement, enfin plus tard, dès que possible, quoi. Donc qu'est-ce que je voulais vous dire d'autre concernant les déplacements entre les villes, il n'y a aucun problème. Personnellement, avant de partir à Tanger, je m'inquiétais beaucoup. Je me suis dit bon, avec le confinement, etc., est-ce qu'on aura le droit de rentrer dans une ville comme ça, tout ça? Parce qu'il disait qu'à l'entrée des grandes villes, même si Tanger ne fait pas partie des villes où la circulation est limitée, eh ben, je m'inquiétais un peu, mais finalement, ça s'est super bien passé. Franchement, cette année, on a eu un accueil magnifique. On n'a pas du tout été arrêté depuis qu'on est arrivé de France jusqu'à aujourd'hui. On se balade comme on veut. Bien évidemment, on a tous nos papiers. Il y a pas mal de contrôles sur la route. Donc, il y a des barrages des forces royales assez fréquents, pardon, mais personne ne nous a arrêtés. Nous, on est vaccinés, on a nos passes sanitaires, on a tous nos documents. Si jamais quelqu'un nous arrête, on a tout ce qu'il faut, mais franchement, on ne nous a pas du tout arrêtés. Qu'est-ce que je voulais vous dire? Le Maroc, c'est un pays magnifique et personnellement, je préfère, enfin, il n'y a pas d'équivalence. Pour moi, les vacances, c'est le Maroc. Voilà, c'est comme tous les Marocains, on aime bien notre pays. Et pour moi, les vacances, c'est vraiment au Maroc et pas ailleurs. On est en Europe toute l'année et on est très content de rentrer. Et alhamdoulilah, tout se passe super bien. Donc, je m'adresse surtout aux gens qui sont encore en France ou ailleurs en Europe et qui se posent plein de questions et qui s'inquiètent, puisqu'il y a des youtubeurs qui sont des fois, qui postent des vidéos inquiétantes, alarmantes. Il va y avoir des fermetures de frontières. Il y a le confinement, vous n'allez pas en profiter, c'est complètement faux. Venez au Maroc, il n'y a aucun problème, il n'y a pas de problème. Gardez vos distances comme on le fait en France ou en Europe et tout se passera super bien. Voilà, c'est tout ce que je voulais vous dire. Donc, je vous ai déjà parlé du test PCR qui est gratuit dans les centres hospitaliers marocains. Si vous êtes vacciné avec un schéma vaccinal valide, ça veut dire que vous avez déjà plus que 14 jours qui sont passés après la deuxième dose. Et ben, j'insiste, vous n'avez pas besoin de test PCR pour rentrer en France. Donc, ne perdez pas ne gâchez pas votre temps, votre argent à faire un test PCR qui n'est pas du tout demandé.
Je vous souhaite de très très bonnes vacances. Profitez bien de vos proches, de votre famille et à bientôt sur une nouvelle vidéo.